من یک حدیث پیامبر گرامی را هم انشاءالله به سمتان میرسانم و آن چیزی را که معنا کردن شارح های حدیث انشاءالله برای شما با معنا میکنم و از خدای مهربان فقط دعا گوییم که آن چیزی را که میشنویم خداوند توفیق عملش نصیب مان گرداند. راوی این حدیث برادر عزیز حضرت انس ابن مالک است و الحمدلله رب العالمین. این عزیز خدا را از حدیث ها که میخونیم همین نامش که میگیریم در دلمون یک گرمی پیدا میشه، برای که این شخصیت نفری بود که 10 سال در خدمت حضرت قایم بودند. این کاری برادرای از هر کس الله مهربان این نعمت نمیده که در خاندان پیامبر 10 سال مقصد برای او یک آبیاری میکنی، برای یک هیزم میشکنی، برای او مقصد یک جای نماز میپرتوی، برای او یک آب طهارت میتی، برای مقصد یک نفری که برادران عزیز و گرامی مقصد امام ترمذی میگفت حدیث که کسی دستش در دست رسول الله رسیده است او دست آتش جهنم کار ندارد. تصور کنید که در هر یک جسدی که دست حضرت رسیده او جسد آتش جهنم کار ندارد. امام حضرت انس نفری بود که مقصد 10 سال من در خدمت این جناب بودم و به همین چیزم الحمدلله که خداوند از سپاسگزاری میکرد که یعنی یک بنده ای که مقصد یک نالایقی را مرا مثال آورده خادمی مقصد پیامبر نازنین کردگی. برای همین این حضرت خیلی و خیلی حتی همون حدیثی را که وقتی میگه یک نفر پیشش آمد و گفت که حضرت ای قیامت میپرسمد کمی روز شای، تاریخ شای، سال شای میدانی که پیامبر گفتن مل مسئول عنها. بچه‌م گفت از این سوال من مقصد دور و من نمیدانم، من از آمدن قیامت درکی ندارم، لیکن همین قدر به شما گوشزد میکنم که آمدنش که حقیقت داره برای آمدگیش آمادگی تو نبینید. بعد از آن میگه گفت حضرت من راستی اگر قائل شم او نمازخوان یک ایتا بگیم بسیار جهد و کوشش زیاد داشته باشم ندارم، یا او قدر بگوی یک مردکی سخی نیستم، اگر بگوی او قدر مقصد در راه خدا زکات دادم از جمله اونها هم نیستم. فقط همین در دلم الله مهربان هم یک نعمت جا کرد، همین خالق ما و پیامبر نازنین دوست می‌دارم، همین قدر چیز دارم. میگه پیامبر وقتی ایرا شنید گفت انت مع من احببت. جوابش همیشی با اون نفر سوال دهنده گفت مادام هر کی را دوست می‌داری روز قیامت در همراه همو هستی. حضرت انس که میگه من راوی حدیث بودم همونجا آگاهی پیدا کردم که الحمدلله که من الله و رسول را دوست می‌داشتم. یعنی الکی جایگاه ما فهمیدم مادامی که مقصد من که دوستدار یا باشم من روز قیامت همراه اینها هستم. برای همین انشاءالله برادران عزیز و گرامی حقیقتا این نعمت اسلام، این نعمت دین بسیار نعمت بلنده به خدا. حالی بینید همین چشمای خودمان نعمت اینه میبینه، گوشکامون میشنوه، زبانکامون را بین گویا های. استاد ما وقتی میخوندیم در خارجه میگو که وقتی گشنه میشه کن همین نعمت های، تشته میشه کن میگفت نعمت های. برای اگر گرسنه کشیدی هر چیزا که میخوری همون کیفیت چه میفهمی، هر چیزا مینوشی لذت همون آب میبری. یعنی اگر چندی همه این نعمت های، دستان کار میکنن نعمت، پام کار میکنن نعمت. ببینین همه این نعمت های میگه عزیزای خدا، لیکن همه این میگه تا دمی همین مرگ های، همون زمانی که اگر مرگ به سراغ من آمد همه این نعمت تمام، نه نعمتی چشم گوش چیزی هست همش دیگر تمام. یگانه چیزی که باقی میمونه نعمت دین های. این دین برادرها نعمتش به خانه قبر و تا روز قیامت همراه های. این نعمت ها دیگر در همه حالتی که جام که برآمد تمام شد. نعمتی مثال نعمت بدن شان بود، ولی همراه ما چی میمونه؟
دین میمونه برادر عزیز. همراه ما ایمان میمونه، همراه ما اسلام میمونه. برای همین الحمدلله رب العالمین همین سوره قصص اگر آیت 56 نگاه کنین، الله میگه اینک لا تهدی من احببت ولکن الله یهدی من یشاء. ببین الله مهربان این تمام مفسرها بر اینند که نزول این در حق پدر حضرت علی بود، در شأن حضرت ابو طالب، میگم در شأن ابو طالب بود که هر چند که پیامبر کوشش کرد که ایمان بیارد ایمان نیاورد و الله مهربان گفت ای محمد این دوست داشتن تو معنای او را ندارد که هر کسی را که بخواهی تو مقصد او ایمان برده بتواند. تا من اگر نخواهم، ببینید تا من نخواهم یا تا من اراده نکنم مقصد از این نعمت هر کس برخوردار شده نمیتواند. برای همین برادرای عزیز ما خیلی بندای نیکبختیم که امروز الحمدلله رب العالمین وقتی میپرسن ما مسلمانی میگیم مسلمانیم. ببین ما در دلهامون هم خوشی هم داریم، خرسندی هم داریم که ما الحمدلله مسلمانیم. با این عنوان هم پیش مثال گویم افتخار هم داریم که ما مسلمان هستیم، زیرا که آیت قرآن میگه که رضیت لکم الاسلام دینا. الله مهربان را ببینید چی میگه اکملت لکم دینکم اتممت علیکم نعمتی و رضیت لکم الاسلام دینا. الله میگه وقتی از شما راضی میشم که شما پیرو دین اسلام باشید. یعنی شما مسلمان که باشین من از شما راضیم. انشاءالله ما با این اسلام و با این ایمانمان برادران ما چی هستیم؟ ما مقصد راضیگی الله مانه دریافتیم. برای همین حالی بینین همین اصلا ابو آدمی که اگر وقتی همون اسلامش ایمانش جدی باشه چقدر همین اسلام ایمان چقدر آدم تربیه میکنه، این چقدر خوش اخلاق من میکنه، چقدر با انصاف من میکنه، چقدر با رحم من میکنه، چقدر با محبت من میکنه، چقدر ما مقصد از بسیاری چیزها گذشت میکنیم. ولی در قصه ها میخونیم حضرت حبار ابن اسود وقتی زینب دختر پیامبرمون خواست که هجرت کنه طرف مدینه پیش پدرش، زمانی که همین حبار ابن اسود میگه ایمان نآورده بود، میگه بنیزه همین زینب زدگیه زدش، میگه از بالا اشتر آمد در زمین زد زمانی که حامله دار بود، حتی سخت جنین هم شید، حتی فرزند ویران کرد. لیکن وقتی که پیامبر آگاهی پیدا کرد که این جرم در حق دخترش کی کرد، لیکن وقتی ایمان آورد ببینید پیامبر گذشت کرد. مقصد حبار ابن اسود همچی یک بنده مقصد خداوند همچی یک مسلمان با او چیکار کرد؟ دست داد و با او سلام کرد، از او گذشت کرد. این همش برادرها نعمت دینه که ماها حتی بین یکدیگر را میبخشیم. اگر چند در حقمون زیانهای زیاد کرده، ضررهای زیاد من داده، جبر به حد زیاد من کرده، همین اکریمه را بینیم بچه ابو جهل، یک ابو جهلی که لعنت خدا بر او بود، یک عمر پیامبر آزار داد. یکی مادامی که وقتی فرار کرد طرف یمن، جناب مبارک فوری در کتاب رحیق المختومش میارد، میگه وقتی که فرار کرد میگه زنش آمد گفت اکریمه میخواهد که ایمان بیارد. و در جنگ بدر بسیار ضرر خیلی کشتاری زیاد کرده بود در مسلمان ها، گفت میخواهد که انا ایمان بیارد. پیامبر گرامی اجازت دادن. میگه وقتی اکریمه آمد بچه ابو جهل، میگه حضرت چنان میگه بلند شد به طرف همین اکریمه که حتی نفری که یک سراستیمه میشه یک نفری مثال قدردان میبینی، میگه حضرت هم تا دستش قدیم میگه بلند شد، ریداش حتی در زمین زد، اکریمه را پیشواز گرفت. بچه یک دشمن خدا را که مقصد او با مقصد اسلام آمده، با مقصد ایمان آمدگی. برای برادر عزیز اسلام همینه، هم بگیم هم گذشت داری و هم غیرت داری. ولی همین بعضی غیرت هایی که در قلبای ما و شما هسته بینین
ҳамун имоне, ҳамун исломе ки мо ҷуръат дорем, мо ғайрат дорем, мо ҷасорат дорем. аз ҳар мақсад як дуғу пуписа наметарсем. як кас таҳдидат мекунад наметарсем, мегӯе аллои меҳрубон худаш чизе ки кунад. ҳамаш дасти аллоҳ дай мақсад. бин ҳамин ғайрат ҳай бародари азиз. вақте ки мегӯяд Хубайби ибни Адира болои ҳамин чӯб да бардоштанаш, гуфтан ака аз ҳамон боло сарозерш мекунем мушрико. гуфтан чӣ мегӯй кӯям баландӣ гап за? вақте аз баландӣ одама мепартоям бародаро хай хитондоне ки чӣ қадар мушкилай. вақте ҳам баландӣ да бардоштанаш, гуфтан акаям ҷо ҳаволаш мекунем. ку бугӯ охирон суханта? гуфт охирон суханам ҳамин аст ки агар дар замин бизанам, агар мусалмон бимбурам, парво надорам ки ба тарафи рост меғалтам ё ба тарафи чап меғалтам. бародаро ин ғайратай не? дигар дод нагуфт, гирья накард, нагуфт ки бубахшенам, ман мақсад фикрама иваз мекунам. не, гуфт агар ман мусалмон, агар аллоҳ ҷонма бигирад, парвое надорам ба дасти рост меғалтам ё ба дасти чап меафтам. барои алҳамдулиллаҳ мо худованда сипосгузорӣ мекунем бародарои азиз ки аллоҳи меҳрубон аз ин неъматаш мо шуморо бархурдор кардагием. вале аллоҳ раҳмат кунад румира мегӯ қимати ҳар кола медонӣ ки чист, қимати худро надонӣ аҳмақист. медонӣ банана чанд сумай, медонӣ ки материал метриш чанд сумай. вақте ту қимати худта намедонӣ, як аҳмақиай. ту медонӣ чӣ қадр арзиш дорӣ. гуфти шоир ки назаре ба сӯи худ кун ки ту ҷон дилрабоӣ, мафикан ба хок худро ки ту аз баланд ҷоӣ. ту зи чашми худ ниҳонӣ, ту камоли худ чӣ донӣ. чу дур аз садаф бурун о ки ту бас гаронбаҳоӣ. ту бисёр қадри қимати баланд дорӣ, ту бисёр иззати баланд дорӣ. ту медонӣ аллоҳ мегӯяд инна акрамакум индаллоҳи атқокум. вақте ки шумо ки мисол тарси маро пеша кардем, вақте шумо мисол дастуроти мада амал мекунед, шумо бидонед пеши ман муҳтарамед.